سزا۔ تریجھا تکبر ہوندے انساناں دے سامݨے تکبر کرݨا، بندیاں دے سامݨے تکبر کرݨا۔ اے تکبر ٻہوں بھیڑا تکبر ہے۔ اپݨے آپ کوں کئی، اچھا، تکبر دے ولا کئی سبب ہن۔ کوئی تکبر کریندے علم دی وجہ توں، بڑا عالم ہوندے، اور جنہاں کول علم نہیں ہوندا، انہاں دے تے اپݨا علم جھاڑݨ واسطے اپݨے آپ کوں وݙا سمجھ کے انہاں کوں جہل دے رتبے دے اتے رکھ کے انہاں نال کلام اس طرح دا کریسی کہ بھئی میکوں تے رب نے علم ݙتا ہے، میں انہاں توں فوقیت رکھدا نہیں۔ اے علم وی انسان کوں کیا کر ݙیندے؟ برباد کر ݙیندے۔ اور علم اوہو فائدہ مند ہے جیڑھا علم عمل دے نال ہووے، تے اس ڳالھوں کہیں علم والے کوں، کہیں جاہل دے اتے جیکوں علم اللہ تعالیٰ نے نہیں ݙتا، جیندے کول او علم نہیں جیڑھا بندے ایک عالم کول ہے، تے اس کوں وی، عالم کوں وی چاہیدے کہ او انہوں انسان دے سامݨے اپݨا علم دا جوہر نہ ݙکھاوے اور اس طرح دا انداز نہ اپݨاوے جیندی وجہ توں ݙوجھے دا تحقیر تھیوے۔ ݙوجھا چیز ہے، علم تاں نہیں، لیکن ذات پات دا۔ ٻہوں لوگاں کوں اپݨی ذات دا، کوئی ملک ہے، چودھری ہے، کوئی وݙیرا ہے، جیندی وݙی قوم ہے، بڑی مشہور قوم ہے، او چھوٹی قوم دے اتے کیا کریندے؟ طعن زانہ کریندے یا تکبرانہ انداز اپݨیندے۔ اور اللہ دا قرآن آہدے، جیڑھے تے قبیلے بݨائے سے نا، کہیں کوں کیڑھی قوم ݙتی سے، چودھری ݙتی سے، کوئی گجراتی بݨا ݙتے، کوئی بابا بݨا ݙتے، کوئی توہ بݨا ݙتے، کوئی بھٹی بݨا ݙتے۔ اے جتنیاں قوماں ہیں نا، اے بݨاوݨ دا مقصد اے نہیں کہ تساں ہک ٻئے دے اتے کیا کرو۔ اللہ دا قرآن ہے، یا ایھا الذین آمنوا انا خلقناکم، کہ اے انسانو، اساں تہاکوں جیڑھا پیدا کیتے نا، ہکے مرد تے ہکی عورت کول پیدا کیتے۔ تخلیق دے وچ تہاݙے چ کہیں کول کوئی ودھ کے کوئی نہیں۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، سارے نزدیک اے ساریاں قوماں، اے بݨاوݨ دا مقصد ہے تہاݙی پہچاݨ کیتی ونڄے۔ اے کون ہے؟ اے فلاݨا ہے تے فلاݨے دا پتر ہے، انہاں دی قوم فلاݨی ہے۔ صرف ہک ٻئے دے تہاݙے درمیان جیڑھا معاشرتی زندگی ہے، او پہچاݨݨ واسطے اساں تہاݙی ذاتاں پاتاں بݨائن۔ ہک ٻئے دے اتے کوئی کہیں دی ذات دے اتے ٹھونگ نہ مارے، نہ اوندے تے تکبرانہ انداز دے اتے ڳالھ کرے۔ اگر چھوٹی ذات دا ہے، وݙی ذات دا ہے، وݙی ذات نال چھوٹی ذات دے اتے اس انداز دا تکبرانہ جملے یا لفظ نہ الاوے، جیندی وجہ توں اوندی نفس سے۔ ٻہوں سارے لوگ ہوندے ہن، پنچایت تھی ونڄے، پارٹی ٻہہ ونڄے، تاں انہاں کوں الاوݨ تک دا وی موقع نہیں ݙتا ویندا رہندا۔ او اپݨے آپ کوں اپݨے خود اتنے انداز انہاں دا اتنا عجیب قسم دا ہوندے کہ او چھوٹے لیول they بندے کوں یا جنہاں دی قوم چنڳی ݙاڈھی ماڑی ہووے تاں انہاں کوں الاوݨ دا موقع وی نہیں ݙیندے۔ اللہ دا قرآن ہے نہیں، ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اے سارے نزدیک تہاݙی عزت برادریاں دے اتے نہیں۔ تہاکوں وݙی گجر برادری ݙتی ہے، گجراتی برادری ݙتی ہے، بھٹی برادری ݙتی ہے، کوئی برادری ݙتی ہے، تے اے اس ڳالھوں نہیں ݙتی تساں ہک ٻئے دے تکبر کرو۔ سارے نزدیک عزت والا اوہو ہے جیندے کول تقویٰ زیادہ ہوسی، جیندے کول پرہیزگاری زیادہ ہوسی، جیڑھا عبادت دے وچ ودھ ویسی، اوہو سارے کول اوندے۔ اور ایویں اگر کوئی عبادت گزار ہے، تاں او بندہ جیڑھا گناہ گار ہے، اوندے تے وی او ٹھونگ نہ مارے۔ انشاءاللہ اڳلے جمعے تے اتھوں بیان شروع کریسوں۔